سرکار ءَ زمستان آیگ ءَ چہ پیسر گیس ءِ نہاد ءَ مزنیں گیشی کنگ ءِ فیصلہ کتگ۔ وزارت ہزانگ ءِ بنشون ءِ ردا روکیں مالی سال ءِ نیام ءَ گیس سیکٹر ءِ وام ءَ 46 ارب کلدار ءِ گیشی ءِ گمان انت۔ گردشی وام ءِ تہا I am F ءِ نیمگ ءَ چہ تشویش درشان کنگ بوتگ۔ بنشون ءِ گوشگ انت کہ جولائی داں ستمبر ءَ گیس کمپنی ءِ تاوان ءَ 46 ارب کلدار ءِ گیشی بوتگ ءُ گیس سیکٹر ءِ گردشی وام 2700 ارب کلدار داں سر بوتگ انت، جبکہ اقتصادی چار ءُ ٹپاس ءَ چہ پیسر گیس ءِ نہاد ءَ 100 درسد گیشی کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ سوئی ءِ نہاد ءَ گیشی نہ کنگ ءَ چہ 185 ارب کلدار ءُ لوگی گیس کارمرز کنوکانی واستہ آر ایل این جی ءِ نہاد ءَ گیشی نہ کنگ ءَ چہ 21 ارب ءِ شارٹ فال بیتی۔ گیس ءِ نہاد ءَ گیشی ءِ اقتصادی رابطہ کمیٹی ءِ واستہ سمری جوڑ کنگ بوتگ، جو کہ آہوکیں آئی سی سی ءِ دیوان ءَ پیش کنگ بیتی۔ وش نیوز، اسلام آباد۔